ኣብ ፖለቲካ ኢትዮጵያ ዝለዓለ ጽልዋ ፈጢሩ ዘሎ ጀዋር መሓመድ ንሚኒስትሪ ዜና ስርዓት ህግደፍ የማነ ገብረ መስቀል ቻርልን ንውልቀ መላኺ ኢሳያስን ንህዝቢ ኤርትራን መልእኽቲ ይሕሊፉ። እቲ ጉዳይ ኣብ ትዊተር ጀሚሩ የማነ ገብረ መስቀል ቻርሊ ኣብ ትዊተር كم سعب دهر مبالو مرغتينا توالاوالي ايكونن نطوريو نحنا بوليسي تكالاوي اتنيكاونت مرزامن جزيو زحالفون مخانو تنو عمنتا لنا بريتونا ازحمام مدفا نربحا ايتوبيا بزل على زقل قليو بتوساخي ايرتران ملا زوبانان كابزي كربحيوم دهر مباليو جوار محمد بغطبت كملسلو زي جمرة جوار محمد ان كملس سلام بزيادان معقابن امونغو كلتين هاجرات نزكاد زلو ناين سلام تعرن محيالن سب سلطان ارترا اوشتاو كتاعت ايتوبيا كاب مئتاو كأقص يدلي ازي زي تدليان زي حقازنيو بزعبا قدياتكم بزحكون بلو نخيلو كوانتهال لوه جن ايكن بلنينا بمبال مليسو كتيلا نيامان تشارلي ملس زهبطو حانتي كاب مسراتيتن ادلاويتن تعب تقبالنا زلوه ኢትዮጵያዊ መጽሔት አዲስ ስታንዳርድ ዝሆነት ጸዳለ ለማያ ጸዳለ ለማ ድማ ከምዚ ምባል ኔማር ቻርሊ መልሳትሉ ገለ ሰባት ንፕሬዚደንት ኢሳያስ ኤርትራ ነባር ሰላም ከተምጽንተ ኾይና ኣብ ጽምዶ ከተእትዎም ዘለዋ መሻርክቲ ኣብ ኣሕመድን ብፆቱን ጥራይ ከምዘይኮኑ እንተ ዝነግርዎም ጽቡቕ ነይሩ ሎሚ ኣብ ኢትዮጵያ ነዚ ተኺልናያ ዘለና ብዙሕነት ብሔራዊ ፌደራላውነት ክጣልዕሉ ዘየፍቅዱ حدستي بوليتيكاو حيلتات يقلقل اللو جوار قتيلون ناي صدال لما ملس زراغود كمز مبال ملسلا اتي ني ارترا فيدريشن ادليانيلو زناصغن ملو ناصنت زمرصن بريزيدنت اسياسا فوركي حجوالانه استحته فيدرال او رئيس محدار لاوروميان نخالوت بهراتن وي هاجرات كنغف كلو سيجن طرد يكونن ኣብዚ ናይ ጀዋር መሓመድ መልሲ ብዙሓት ኤርትራውያን ደለይቲ ፍትሕን ደገፍቲ ስርዓት ህግደፍን ንጀዋር መሓመድ መልሲ ይቦምሉ እዮም ሓደ ካብ ደለይቲ ፍትሒ ኤርትራውያን ተቓላሳይ ተወላዲ ብሔረ ዓፋር ዝኾነ ኢብራሂም ዓፋርነስ እውን ከምዚ ክብል ኣብ ናይ ፌስቡክ ገጹ ርእቱ ሂቡ ነይሩ ኢብራሂም ዓፋርነስ ይብል ዋላ እኳ ናይ ኤርትራ ኩነታት ዝተፈለየ እንተኾነ ምልኪ እስከ ንኣቶ የማነ ቻርሊ ብዛዕባ ዝኽተልዎ ስርዓትን ክውንነትን ንሕተቶ ካብ 18 ሚኒስትራት ካቢነ 16 ትግርኛ እዮም ካብ 6 ኣመሓደርቲ ዞባታትን 6 ፈፀምቲ ዳይረክተራትን 9 ትግርኛ እዮም ካብቶም ሎሚ ኣብ ስራሕ ዘለዉ 7 ላዕለዎት ጀነራላት 5 ትግርኛ ኮይኖም እቶም 2 ዝተረፉ ከዓ ዓፋር እዮም ሮሞዳን ኣውልያእን ሑመድ ካሪካርን ኣነ እቲ ስርዓት ንሓደ ብሄር ኤትኒካዊ ጉጅለ ጥራይ ዝውክል ይብል የለኹን ግና ኣብቲ እከይ ስርዓትኩም ንሕቡእ ኣጀንዳኹም ከገልግል ኣብ ኩሉ ትካላትኩም ኤትኒካውን ኣተኣታትኹም ብምባል ርእቱ ፅሒፉ ቀፂሉ ጀዋር መሓመድ ነቲ ብደገፍቲ ህግደፍ ዝተዋህበ መልሲ ግራ ዝኣተወ እዩ ዝመስል ደጊሙ ንህዝቢ ኤርትራ ብዛዕባ እቲ ነቐፌታዊ ግብረ መልሲ ንምብራህ ብዝብል ኣብቲ ናይ ልዕሊ 1.8 ሚልዮን ተኸተልቲ ዘለዎ ናይ ፌስቡክ ገጹ ነዝዕብ መልእኽቲ ኣስፊሩ ገለ ካብ ኤርትራውያን ኣሕዋትና ንፕሬዚደንት ኢሳያስ ብዛዕባ እቲ ናይ ኢትዮጵያ ፌደራላውነት ኣመልኪቱ ዝሃቦ ኣድላይ ዘይኮነ ዘይምልከቶ መግለፂ ኣመልኪትና ዝሃብናዮ ነቐፌታዊ መልሲ ኣይተዋሕጠሎምን እቲ ሓቂ ንሕና ኣንጻር ህዝቢ ኤርትራ ዝኾነ ነገር ጽልኢ የብልናን እንተኾነ ግን እቲ ፕሬዚደንት ነቲ ንበይኖም ኤርትራውያን ን30 ዓመታት ምእንቲ ናጽነት ዘካየድዎ ሓርነታዊ ኩናት ኤርትራ ናብ ጉሩም መደምደምታ ዘብፅሖ ስርዓት ከነኣእሶ ስለ ዝመረፀ እዩ ብዛዕባ መግለፂኡ ዘለና ጸገም ኣብ ልዕላውነት ኢትዮጵያ ጣልቃ ምእታው ጥራይ እውን ኣይኮነን እዚ ኣብ ዲፕሎማስያዊ ኣገባብ ዘይቅርዑ እዩ እንታይ ደኣ ነቲ ኤርትራውያን ኣሕዋትናን ኣሓትናን ህይወትን ኣካላትን ስንክልናን ከፊሎም ዘካየድዎ መሪር ቃልስን መስዋእትነትን ስለ ዘህስሶ እዩ ብተወሳኺ ኢሳያስ ንሕወሓት ክሕርቕን ክግምጥልን ብምሕሳብ
ስለ ዝገብረ እዩ። ኣብዚ ግን ነቲ መሰረታዊ ዝተሓተ ጉዳይ ማለት ነባርን ሰላማውን ልዕላውነት ኤርትራ ምዕቃብን ክብረት ናይቲ ሕቡን ህዝባ ምሕላውን ልዕለቲ ንሓደ ፖለቲካዊ ሰልፊ ምሕራቕን ምግምጣልን ዝለዓለን ዝዓበየን ምዃኑ ኣብ ምርዳእ ፈሺሉ። ከምኡውን ንመብፃዕታት ናይቶም መሪር ቃልሲ ዘካየዱ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ኣብ ምሕላው ዓብ ፍለት እዩ። ፕሬዚደንት ኢሳያስ ክርድኦ ዘለዎ ኢትዮጵያ ማለት ሕወሓት ጥራይ ማለት ከም ዘይኮነትን ከምኡውን ሰላማዊት ኤርትራ ማዕረነት ንሱ ዝደልዮ ዝተዘርግሐ ስልጣኑን ኣተሓሳስቡኡን ኣይኮነን። ካብቲ ቂመኛ ፖለቲካዊ ኣካይዳ ውሕዳት ውልቀ ሰባት ሓሊፍና ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ንገዛእ ረብሓታቶም ብቐጻልነት ንምዕቃብ እኹል ድሌትን ዓቕምን ኣለዎም። ፕሬዚደንት ኢሳያስ ነዞም ዓይኒ ዝደግሑ ሓቅታት ቀልጢፉ እንተ ደኣ ተቐቢልዎም ንኹልና ዝሓሸ እዩ ክብል ናብ ህዝቢ መልእኽቲ የሕሊፉ። እቲ ናይ እንካን ሃባን መልሲ በዚ የብቅዕን። ፈጻሚ ዳይረክተር ቴሌቭዥን ኦኤምኤን ማለት ኦሮሚያ ሚድያ ኔትወርክ ዝኾነ ኣቶ ግርማ ጉተማውን ተሓዊስዎ ከምዚ ስዕብ ድማ ኢሉ፣ ከም ፕሬዚደንት ኢሳያስን ናይ ዜና ሚኒስተሩ ኣቶ የማነ ገብረ መስቀልን ዝኣመሰሉ ሰበስልጣን ኤርትራ ከም ድላዮም ኣብ ውሽጣውን ዘቤታውን ጉዳያት ኢትዮጵያ ይተኣታተው ኣለዉ። እዚ ብዛዕባ ውሽጣዊ ኩነታት ኢትዮጵያ ዝህብዎ ዘይብቑዕ መግለፂታት ኣብ ቃልዕ ወፂኦም ተሰኒዶም ኣለዉ። ከምኡውን ኣብ ማሕበራዊ ሚድያ ነቐፌታ ኣላዒሎም ኣለዉ። እዛ ሃገርና ናይ ባናና ሪፐብሊክ ማለት ብናይ ወፃኢ ገንዘብ እትዝወር ሃገር ድያ ትኸውን ዘላ? ከነስተብህለሉ ዘለና እዚ ኣብ ናይቲ ጸላውን ፍሉጥን ፖለቲከኛ ኦሮሞ ዝኾነ ጀዋር መሓመድ ኣብቲ ናይ 2020 ዓመተ ምህረት ምርጫ ኢትዮጵያ ፍቱው ተወዳዳሪ ንስልጣን ዝኾነ ሰብ ነቲ ድሮ ዝገደፎ ዝሰረዞ ናይ ወፃኢ ዘይግነቱ ብስሩ ኣገባብን ንነዊሕ ግዜን ብዘይፍትሓዊ ኣገባብን ኣብ ክትዕ ይኣትወሉ ኣብ ዘሎ እዋን ይግበር ምህላዊ ብምባል ጽሑፉ ኣስፊሩ። ማሊ ብሰንክር ጥበት ጊዜ ዘሕደርናዮ መደብዩ መደብ ህዝቢ ምስ ህዝቢ ምስ ክልተ ተንተንቲ ኣብ ልዕሊ ቃለ መጠይቅ ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ዝጀመርናዩ እዩ ክኸውን። ሎሚ ክንዘግሞ ኢና ኣጋይሽና ኦንታሪ ካናዳ ካብ ዝርከብ ኩንስ ዩኒቨርሲቲ ፕሮፌሰር ሓውስ ወልዲ ሚካኤልን ኣብ ዩኒቨርሲቲ መቐለ መምህር ፖለቲካዊ ሳይንስ ኣቶ ገብረ መድህን ገብረ ሚካኤልን እዮም። ገብረ ገብረ መድህን እዩ ኣዘራሪቦም ናብ ውሕልፈኩም። ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ ጉዳይ ኢትዮጵያ ክከታተልዎ ዘለዎም ጉዳይ ምዃኑ ከምዚ ኢሎም ኣለዉ ንስማዓ እዮም። ኣነ ናይ ገዛ ኣስ ናይ ውሽጥና ኩነታት ኣይኮነን ትዘገድህ ነቲ ኢትዮጵያ መፅ ዘለዎ ለውጢ ክንሰርሓሉ ክንቲ ኢላ ኣለና ብዓቕምና ጓነት ኣይኮና ናትባሊ ዓታቶም ዝምልከት ና ኣቶም ልኡላዊ ጉዳይ እዩ ናይ ውሽጦም ጉዳይ ከመይ ገሮም ፈትሕዎ ንዓታቶም ብቐታል ዝምልከት እዩ መወዳእታ ግን ፅልዋ ይብሉን መንሕና ኣዳውና ጣሚርና ክንዕዘቦ ስለዘይንኽእል ብምፍት ኣክቲቭሊ ኤንጌጅ ንገብር ኣለና ና ክንሰርሕ ፀኒሕና። ናት ካብኢቶ ኣቶ ገብረ መድን ከምቱ ካብቲ ቃሎም ሰማዕናዮ ኣብ ዝግበር ወፍሪ ምስ መንግስቲ ኣብይ ጓነት ዘይኮና ሰዋና ኮይና ብንጡፍ ፅምዶ ወይ ኣክቲቭ ኢንጌጅመንት ንሰርሕ ኣለና ክንሰርሕ ኣለና እዩ መለት እዚ ሓደ ግልፂ ናይ ላዕላውነት ምስሓት እዩ። ካልኣይ ታየትዎም ፕረዚደንት ኤርትራ ኮ መዓት ናይ ገዛዕ እዮኮን ኢሎም ዝፀፈሸ ዘሳሰረ ዘለዎ መንግስቲ ኢትዮጵያ ወይ ሕወሓት ባህል ይበሃላ ተገይዱ ምስፀገሙ ሕገ መንግስቲ ኣለዎ ምስፀገሙ ስሩዕ ናይ መንግስቲ ስርዓት ምሕድር ኣለዎ ናይ ባዕሉ በጀት ኣለዎ ዓመታዊ በጀት ይሕትት እዩ ስሩዕ ናይ መንግስቲ ማሓወራት ኣለዉ ቤት ምክሪ ኣሎም ተፈፃሚ ስራሕ ኣሎ ዳይነት ኣሎ ንምፀገሙ እዩ ዝምለሳ ምፀገሙ ድሕሪ ዘይምለስ ፌደራል ዝበሃል ስንሓታ ኣብ ኢትዮጵያ ተመድሪክ እዩ ንህዝቢ ኣፍሪሶም ከም ዓቢ ኣፍሪሶም ኣብ ደረጃ ዝበፅሖምስ
او كانت هاوسه كل هذا تعال يجري مخت بلدي تجيبهم دول بدقي انا يتقال على اولاد كم ذاتهون لازم تحاور انتيا من تفهم دول وانا الى ما هان توحات الغنتين لوحات المدفان على توحات دول كل نموذج للغنت وانا انا كلمة لنا أنا أو نبي أعلم تزدهم إتقان مع السجن اللون مع حتفات اللون مسند من السوق بالعشرة من الليل دكتور عاد ريتها بلو أشرح بالنا مش مريو كم كل الجرباء متحجرات أب ناي حد حدا فتقال على وزخنة وش تاو جودة كجدسان كثاثلا نبريو بحرياوي بإرقا استجمرة يكونن بعين كنتانون انتري نايو كاب جوية حرنة تاو كالشا أشيكا حزبي إرقا وي ودبات ايرترا وي ثورة ايرترا بكونتا في إثيوبيا بقات تساسة اللاو نيرو ترح زي كونت عب إثيوبيا وثاني اللوت مخنفة زي النعاء واقال بخصر لحزبي إيو بس حد وقن بس خالي وقن كأب بس شعبو جمت اللوت الإثيوبيا عادي تلوى يوردو حزبو كم مخانو مثلا عب إثيوبيا انتهي خوونا اللو عب سودان انتهي خوونا اللو بكتاسلين تنسلم حج بزاف قدوون عمو بزاف قدوون كتش قلو كفتنم مبور ايو كذلي خيل بات حدا وغا اتو شجر جنن تايو انا ويجوخونا كالا كمتنتاناي كمتمارا ماراي كومو خبولن كلون حدا مراحا هادر مراح من قستي افل قناسي فخوم ايلو عويلو خيزارا كلون نتفلا لي سعبينات نتفلا لي ترقوم نجلوه فازبان تيساس لا كلو تقلاتات انفتات ناي حبرة سر ايرتا مش تزيلا عالي فرادل تنتانن اكال كل مسل الزارد تموسيتو ايرترا كم هاجر implicated تخوون اب ناي قربا بسا هاجرات وشتاو قدات بمكتفتا اللي حجي تزيه هاناتي اتا حزا ناي منجس ايرترا ناي فازبان تيساس اب زوباون وشتاون قداتي بتحطوهن بلزو بالناس بأخبروه ربحات أكان دا قدم كامالك لكورس داي فوليتيكار ناي ربحات قداش لزخونة مش أحواتن قربابسن زخونه في جبتات سودانين إثيوبيان أزيما قدس يومي إرسان محنات كميشتي هاجر وزيما عبدين تهاجرات دي أصول مجابون زو السنون بقد كتاي ملكتا بقد كتاي صلوه بتما ساسال من جدي إثيوبيا والسودان أب قداي إرترا كنتي فزيدنتي سياسي ولو قلبت أبريكا مالتي بتي أتاتو أنت فوينن إتي زوبح أب نبو خطر حميس مشكا أسلي مالتي سلازيت كنسو إلو للمع أسحب بناري نافي يس زي تتقنا نجي زند الناس أسال لنا زي ليسن بوغا ليحما ما يحبر بزوح ربحات أسال لنا مما يجزع رسنا ربحات أسال لنا لنا أوشتي نفسو كف هاجرات زكاة زلو قداي نتا قروب يتهاجر يملكة موخانو تردينا مكتة تالومن كتقلوه مفتانو من نايسون خالوات هاجرة كم بودو غير ما هم كم بولو زحايش كون يسمع نمعي دي ناي إتيبيان إيرتران أي كونا تاي سلام كلوات الفرمة سممع عب حباراوي ناي سلامن ساتتان دحنتن حابير كام سراح كم زور لوون أفتي سفرارو ملو بعال حموشتة نتبتاتوون اللومو زي خمزي موالسي انتاي دي سكفرلو نيوزو بلسابات انتاي موالكا قبرو مدن حرا فتقدمي أزمو رفليشتر تملاد دي لحالي تاراي تدريساسة أقرابة يتعاوقا بخما إيه هادراتي كتالا لوين قراتي تحسي بغونا زي كنت وانا هاون بعلون بفلاي تعامي إتيبكار إيرترام بفلاي تعامي إيرترام مشتناجر بعبيت هادرات المخوابة مكتال بالدنيا زي بعين إيرترام سلاكر أغلو تكاراربا في أفروت السوري ليرترام زي كتنا هاي كتنا كارات براي ليرترام وفشن نمبر ስጋት የኩነቱን ህዝብ ወደ ወደ ለፕሬዝዳንት ኢሳያስ ግን ለትግራይ የታህልታ ለትግራይ ግሪንታ ይስካሎት ግደር ርትባት ቀጥሊ ሁሉ ለኤርትራው ምንጻይ ገዳህም አይገው ምክንያቱም ጥፍቅን ተረፈላት አንካራ ኤርትራን ለትግራይ አንካራ ትግራይ ለኤርትራ ወስና ሀብል ፍግሞት ሀረ ለትግራይ ስጋት ተገረፍ ለደዩ ስዳ እና ፕሬዝዳንት ኢሳያስ ካራጅ ነዚህ ስለብቃረን የቡ ደረጃ ያዘው ናሳብን ካህመተለሁ አጥተን ደምነትን ሀበሳ ምጣ እንደምደለ ወይ ኮነን ግን ከአ نتمنى كل خير له بدي هذا لو كونتكست وعاود انت انا اخونا جانو على طرف واحد زغنعف اجاي اللي هو سلسله قالوا صحيح كان بالي تدي انقفاض له هاي تصفى تصفى له مثلا صدق ذنوه اكل اوريدي يسوي عمل واحد بان اتجاه المحل واحد مثلا تصفى له في عقفاي امنغو كتي انا غرات كان مثلا بيقولوا يكونن لين اوريدي كل يوم ظهر اوي اما هنا بدي حزب لو باي بروجكت اساسي اي اوجين ديليت اكثر هلاغن فعما دلوا في الناس مثل النجاع امونغو ايرتران ايثيوبيان غيتشن وطرن كفطر زدليو زتفشن اي غدام ويم نايوتا حيل ساتون الله ويلو مالو بريزيدنت شاسا فورتي نسحاتوم نتي زبا كمتكتاتلو مهرات من يوم زوم ناي وصاي حيل تات زبحالو دكتور عوت بزلكاريتو
وأشماتهم كذا زي تقصد محمدين كذا من كا دفير كحد زارب أي تخلد الناس لذي أب جمتك تمركز تنتان عجبر كنا عيتنا تفتشوا من حدا حيلي أسيشوت أنتي رتو ديون تخيلوا تم جيريو ناي سعودية ناي إمارات ناي أمريكا دجاج زلوا ناي إيران ناي إثيوبيا ناي سلام بقولوا عن إفوزك إلنا محتاج أجد رصيف لازم تحطوا فيها هو واحد تمشي مجمري أو نبرة جيم أوفر دوجا لازم بحال نبرة كابس مجمري أم سبات جيم أوفر زي بحال زربا من دخو إلنا مسمع السوسة أمنا ناقونا من الله حجي ولا جيم أوفر انتخونا انه هو واحد دخمت تقرأي يثبت عشان التقرأي يثبت عشان إثيوبيا دخمت إثيوبيا لإرطر حدقة حيال تقرأي مالت حيال إثيوبيا مالت حيال إثيوبيا مالت حيال زوباي الفتر حيال إرطر نتأبرق ما يجذبه وحيلي خطون زلوان بركم سبيل أدا يكون في الكتر الزلوات قدام هاي حيلي زبهالو فطعم ويم تقمتهم تحليو جورا مدينة بشمهم زي تترحو تالقوغونو من المغبالو زبن من عيرت العود وسيدة مثل تانجلي كادو مثل ايكر محوزي لبدفات وفير كامالتي ايو فريزيدنس إشاس مجلق تاك كل جيل حيلي بدفريق خمزلو مبار حوحات بدايو على عقبي بورا نجار كان ذي النجار كا نتكلم لا ميلا نقدر حاجة ثرينا يتمول بخاو تلو تبالو حالك كبان السرعين مفرد الإساسي بديك بفودا أنبر نحطها بديك بفحاتك أنا رؤيت يكون بحالك سلمي ولي جورا مدن أولنا لها أبي كيف يكفي كاية دي بحال زعبا ذا الله مرش أول ريزان سياس رئيته هيبو اللهم من سمعي سي مرش أعلاف مزارن دي مزارن يكون أزالة تحطة تمسرت أو خوصة هذه لغاسي هذه تورس بحالي دخونا أتوسط على تجارة ذلك هذه الله تقول هاي تقوم بتاع توالت هاي تسعان هم مشتن هاي كل التشيح هاي كل التشيح هم مشتن أشبط هم مشتن حجغة عشرة هم يخونا الله يكفع تجارة كدوم كبادم نتوب سنهان بهر نتوب قايو نسو أيو وطاط أناني محدش أكايدة عن كايدة لنا لهر تبلا الحقيقة نتحدش أكايدة وزكا نجدوخ ثم موت غيدها جاور مدن عبد الله كايتو كردد ناي كانت ناي كامرجا اتفاق تاسي بليت مهدار انوي انا جنبك قوات اسدات على ايثيوبيا ناي كو حاطن كو حاط تحاضر كل ورشات يوم كو غدلو يوم كو غد هين ثاني ابجي اسطا كان حلو نبي اتفاق زفاله مالتي مرجا انت متيا عليك ساعه اكثر من 30 يعملوا جنبابو يجمعون يعني أبي تبقى الحاصل رجل كتابة بنيتين اللي يفاجئ تلاقي بسلمين بن مرجع كان حدا نرجع كان حدا من قديم قبل الحاصل تسعات قبل اللي حالي ناس من بعرا حال حاصل بس بن ما كان سمسي فشاهد بسلمين بني مرجع نرجع على فبغت كان زي كله بس حور زي بسلمين دكتور عاود بريدان سيا كان مرجع ذا هو رؤيته حتى ذبل رؤيته تحليكه مش أخبره شيء من الرئيس سياسي في حجوز اللو بتحفتن أبوش في إيرترا مرجع زيف كده من جستي أبكالوف هاجرات بكاد مرجع يحمدو أي حلو يكادو أي كاد إلو كومنت مخدر برقرب زفكت نظري برقج إيرترا بأبيتيتيا زكاد فلتكاوي معبالتا تتلو وكو أنتخونا نكمت أزخ المجرات نقلاو من البعض المتخيلة كتقولون يا تخيل المبر يحلقوا أي حلقة عينة الغربة أن تجبر أن يرد بريزانتي سياسة فوركي بزعبع سودانين دبوب سودانين أبزهور إيتو زبر ونسمع أول ثلاث عمتات بنبرة فلتكاوي قطباوي بهلاوي محضراوي ساتاوي خنسات كميرنا نمبوبان لحريكا أول كل بزعبع نبو دو سودان كفل لينا بران دو سل مخنيات لينا بران ما يدوموا مثلها كاف سودان من عباق مسلنا يدوموا بيو مسلوا بيو الناخ مسلنا يشواكن وهدون خيلا مودع تعظم دووا بقسينو دووا سلام رخيبو دووا بطعيمو مسلنين كأبصبوك نتاتالو هاي يكونا دكتور عاود أبزل لك هاريتون حدث الزي عالم رحاو سبي بسكر الله مسر رأسه السامي الله اتن مسلتي تقلبنا نعقو زيت أدن واقع كثيرنا نحنا كم إيرتراويا مسلنا الرجاجتنا نتعلق خلنا حزينا مثل ما تسأل على ما شريف استحوته هذي كنا تجن كنا حكونا بس اللايكة مراحل هاي تصورة جبرا مراحل من جسدي زخانا سر كمقبل جدا إذا مثل كأن نحن بدنا نشوف عن مثلا جورا مدن أبذل لك عريتو ترى سو كنا نا إلى زخانا كل يتخيل الهول بما راح درجات فرنسية درجات ما يدبلوماسي كوفي تغطي الغزي
ዛሬ ሆነ ተገር መራህ ስለዚህ ነው ኤርትራ መራህ ስለዚህ አቃሊቱ መርቱ ነጥመቱ ዘርከበ ኮሙክ ባለ ግዳን ወይ ኤርትራው ግልጽ ላይ ነውራን ዝልበር ሁሉ ከመሐረስ ተደሊሆን ወይት ዘለፈን አና ምትግራይ ዲ ላይ ግልጻል ለታ ተለው ሞ የይጠመኩን ዝለናዘሎ በጣም ተፋፋሃይ አጀላ የንኮፍቶም ዶክተር አወት ተጠረብልካ ፕሬዚዳንት ኢሳያስ ምናልባት ንህዝብ ኤርትራ ነጽናቱ እንትጓና ጸሃይ ነው ቦሮን ዝብል ናይ ኮንስፒራሲ ቲዮሪ ቅቡልነት ዘለዎ ኮይኑ ኣይስማዓንን ኣብሸጥን ኣብ ታሪክ መፂና ንስምርዮ ፕረዚደንት ኢሳያስ ክንወቕሶ ክንውዕል ክንሓድር ንኽእል ኢና ዝግብኦዎ ቀሳታት እውን ኣሎ ሕቶ ግን ከም ኤርትራዊ ዜጋ ካብ ምእስነቱ ኣብ ሓርነታዊ ቃልሲ ተፀንቢሩ ናይ ኣንበሳ እጃም ዘበርከተ እዩ ኣብ ሓርነታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ስለዚ ንዑ ሪቨርስ ክገጎ ይደሎ ንዝብል ኣራእያታት ኣነ ንፁጋ ኣራእያታት እዩ ኤርትራዊ ንኤርትራዊ ኤርትራዊ ፕረዚደንት ኢሳያስ ፖለቲኩን ኣካይዱን ንቃወሞ ንኽእል ኢና ዶክተር ዓወቶ ለምካኤል አቶ ገብረ መድህን ገብረ ሚካኤልን ንዝሃብኩምኒ ሰፊሕ ትንታነን ቃለ ምልልስን ብሽመይን ብሽምቲ ሰማዕትን ተመስግን ደሊ ይቐኒየለይ ይቐኒየልና።